پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت بھر وچ مسلماناں دے خلاف نفرت وچ دن بہ دن وادھا ہوندا جا رہیا ہے۔ مودی دے اقتدار سنبھالݨ تھیں بعد تھیں بھارت وچ ہندو فاشزم ودھدا جا رہیا ہے۔ انہاں دی قیادت وچ بھارت ایک مجرم ہندو فاشسٹ ملک بݨ کے رہ ڳیا ہے۔ مقبوضہ جموں کشمیر اور بھارت دے مسلمان مودی دے فاشزم دا خمیازہ بھگت رہے ہن۔ مودی دی حکومت منظم طریقے تھیں پورے بھارت وچ اختلاف رائے کو دباݨے دے وچ مصروف ہے۔ بھارت دی مودی حکومت امتیازی پالیسیاں دے ذریعے مذہبی اقلیتاں کو دبا رہی ہے۔ خاص کر مسلماناں دے خلاف نفرت وچ دن بہ دن وادھا ہوندا جا رہیا ہے۔ مسلماناں تھیں بھارت کو پاک کرنے دے مطالبے کیتے جا رہے ہن اور مسلماناں دے خلاف بی جے پی دے لیڈر بھرپور طریقے دے نفرت دی تقریراں اپݨے اجتماعات وچ کر رہے ہن۔ مودی دے دور حکومت وچ مقبوضہ جموں کشمیر اور بھارت دے اندر انسانی حقوق دی خلاف ورزیاں وچ بہت زیادہ وادھا ہویا ہے۔ مودی انتہا پسند ہندو تنظیم آر ایس ایس دا کارکن ہے، جیڑھی نازی نظریے دی پیروکار ہے۔ بھارتی وزیر اعظم آر ایس ایس دے ہندو تسلط تے فاشسٹ فلسفے دی پیروی کر رہیا ہے۔ انہاں دے دور وچ ہندوتوا نظریہ بھارت وچ مرکزی دھارے دی سیاست بݨ کے رہ ڳیا ہے۔ مودی منظم طریقے تھیں مقبوضہ جموں کشمیر اور بھارت بھر وچ اپݨی ہندوتوا پالیسیاں کو اڳے ودھاݨے دے واسطے مختلف ہتھکنڈے آزما رہیا ہے۔ انہاں دے دور حکومت وچ بھارت بھر وچ مسلماناں اور دوئی اقلیتاں دے خلاف نفرت انگیز جرائم وچ دن بہ دن وادھا ہوندا جا رہیا ہے۔ مودی حکومت سݨ منظم طریقے تھیں مسلم مخالف قوانین کو اڳے ودھاݨے دے واسطے مسلماناں دے خلاف باقاعدہ طور دے اتے بھارت دے اندر قوانین پاس کیتے ڳئے ہن۔ انہاں دی انتہا پسند ہندوتوا پالیسیاں انسانیت دے واسطے بہت بڑا خطرہ بݨ چکی ہن۔ مودی دی حکمرانی جنوبی ایشیا وچ امن اور استحکام دے واسطے سنگین خطرہ ہے۔ بھارتی اقلیتاں اور کشمیری مسلماناں کو ہندو فاشزم تھیں بچاݨے دے واسطے بین الاقوامی حقوق دے اداراں کو اڳے آݨے دی ضرورت ہے اور اس ظلم تھیں بھارت اور مقبوضہ جموں کشمیر دے مسلماناں اور دوئی اقلیتاں کو نجات دواݨے دی ضرورت ہے۔